دوستای عزیز سلام، امید جور صحتمند باشید. ما امیالی ده بیخ آو استه. امروز می‌خوای ده برنامه گلخو چیز خیلی پخته کنیم زهرا؟ دوستای عزیز سلام، مرم پذیرا باشید، با امیدی که جور صحتمند باشین. امروز کسته کوچه پختنی. کوچه پختنی؟ کوچه پختنی. شروع کنیم. چیز خیلی است ده ای کوچه؟ متل که یک دقیقه خو. خب. ایر کسته گرفته شاو ترک دادم خو که آسو پخته شنه خو. خبری لوبیایه، نخوده، باقلیه، ماشه، گندومه، جوه. دیگه اسپیگی مسته قدید قنجیش خو. دیگه خیلی نمانده؟ نه دیگه، همیش بسه. همیش بسه؟ آره. خب باش مال بوشی میر خو شایسته. تو نشه لت یخ نخو. اموتونم. خوب تر شده؟ میشه سالا شایسته. خود ترک دید نقصانی؟ خوب تر شده نه شایسته، سی کو. مثلا ما ایر گاه ترک کردم، خوب پخته شنه خو. خوب به نظرم باقلی شی کم کم سیاه شده. خوب چیزای ویتامین داره بخین چی. هر کس که پای مایش درد نه، پای درد، کمر درد، انزی کوچه پخته کنه بخوره که دیگه پای مایش درد ننه. دیگه خوب. بلدی آجای گوی قدر خوب خود بابای گو. خوب غذای صحیحه نه؟ رقم رقم. آدم که یک دفعه بخت تا یک هفته دیگه گشنه آدم شده. مقصد سی کن شایسته، امروز خوردی معده تعجب نکنه. معده تعجب نکنه. نه، ما بس اندازه می‌کنیم خب. خب. تو باز احتیاط کن. خب. ای خاک سرم بخین شو. ای خاک بابا ختمیش کنم. خب این موقع شد خب. تو کل دیش ششته خلاص نکنی؟ اور سه بگیرم نه چیز میشه بخیر. از داشت نیم کارا کنی. خب ریزه است نه چونچی تو؟ اره لای بختای دیست آدم نمای از دست ریزه. اینی تر خوب کسو کنی؟ اشتر کسو کنی. خاک ماک نشیشته شدش. زهرا. جان. شال تو چقدر خوب شیه، خود کو کنی؟ شما تو خوب شیه. خوی ده چند روز کو کدی؟ یک زمستون پورا. ماشاءالله. ششتم ده خانه می‌بره. خب، این پیازشم پوست کنم خب. از دست که چاقو ریزه به خدا اید پیاز رید نمی‌گیره. یک دانه پیاز بسه؟ آره. باشی پیاز هم. صبح که بچیم نان نخوردیم. نه بخدا ما کوچه درگه دیگه. 6-7 روز شده که نان ما نخوردم، فقط منتظر کوچه. پیش. حالا چیز گوشت او بیچاران گوشت روش کردن. یا گوشت نیست دیگه، خود دل تو می‌گیره، برو طرف. نه، او تو قصه‌اش نیه، فقط گوشت باشه. ساگیس بگیر نمینشه. او تیز نه چیز میشه. شال پوشته ایترا دره خو. دیر ما می‌گیرم میشته دیگه. دوستا، چیز خیلی ششته شد؟ چیز خیلی ششته شد؟ ونمی. کوچه؟ ماتای کوچه. خب، بریم دیگه. بریم، کارتیم پخته کنیم، خب؟ دوستا، مو ره تا آخر بیننده باشین. زهرا کوچه پختنی امروز. برد که بری. خب، شایسته اینالم ده آتیشم داغ کدی، ده خو ره سوره کنی دیگه، خب؟ خوب. محکم‌تر. ای کسته، پیاز کسته خام پخته موشه، خو؟ ما پیاز قیله کنم. پس بگیرم مایک خو ره کرده. نمی‌تونم چی کنی. الی غلط ټک ټک قیله نکو. تا یه چمرس نمشه، اینن ما قدم زیخ چاقوی بدی، تو خود رو ما چقسی قیله کنم. خدای ټیټه. ده دیستت نمیه پیاز بدی، دیست بخی ده نی چاقو گم شده. خیر، خیر، می آرخم کردی قدم چاقو قیله کو. خب. ما آتیش رو دو کنیم، خب؟ ها، دو کت. شایسته کوچه ره خوش دری یا نه؟ خبر نیم. اره. خب، خبر نیه، مقصد داری. چرخم توره بود. خوب شی بای خوش دارم. هیچ نخوردی؟ خوردی یا نه کوچه از پیش؟ خوردم. خب، قد قدید یا بی قدید؟ کدامش مزه‌دار آمدد؟ کدامش مزه‌دار آمدد؟ اموش که آبیم پختن مزه‌دار میه. ما نفتم کی پخته کد مزه‌دار میه. گفتم قدید توش مزه داد یا بی قدید چی؟ بی قدید، قدید خوشم نمیه. وی. اره. ای خدا، شایسته هم ختنی قدر گرونیه؟ اره. خدا قدر گرونیه، نه؟ اونو ایدیم رو بور کد. خب، پیاز رم قیله کدم. اینال قدید ره پرتنم. ای خب. مقصد اینی می، نه، شایسته جان، نه. اینی کوچه ره که امروز آردیم که سوره کنی، پورا منطقه ره باید کوی کنی، خو چون خیلی زیاد. زهرا، اور خو لو نمشه از بکشی؟ نه، نه، نه. ما اوت ختنی ندارم که لو شنه شایسته، فقط سعی کن. فقط سعی کن. خیره دیگه، تو دیگه مو از بله گلیم کسته پاشو میچینی، موی میچینی. یک دانه تیت میشه دیگه، خیره. خب. مقصد دیگ پر شد. پر شد دیگه، تا نیم شده. ما ایر که آردیم که شایسته، آردیم که ایر سوره کدی، خو قرار بر قاصدی کنی. تمام کوی کنی. خوبه، خوبه، امو تنو. خب. ایرم شیر کدم. اینالی نمک شی. امو مقدار. زیاد پرتنی کم؟ امو اندازه‌ش دیگه، نه زیاد، نه. تختون نشنه، خب، کم نمک شد خیره. وی قدیدم نمک داشت، نه؟ اره. خب، بسه؟ خب. دیگه از کنی؟ اینالی آو شیونی ده بلش. آو شیو. تو چرا شیونی؟ شیو دیگه. ما یک را گرفتم برو. زهرا جان. تو قدر چم دستی؟ دوستا، در هر ویدیو شمو بیننده هستین که ام شایسته سر از ما قدر ضرورینه، نه خو؟ با خدا. اید کار خوش نه، تمام کارا سر از ما نه خو. دیگه اینال شایسته کسته خسر مادر ما بیری شی مستم خو. فقط اون رقم. تو چقدر خوب دختری. دیستم در میدیا. گون شلته ملته نیه؟ اگر قدر نازک نشم، مکتب نمیدیا. زهرا، ما سر از تو کار نم که تو کار یاد بگیری. خو. بریم دیگه. خو، خسر مادر جان. ای خدا، یک فر لطفم سرپوشم زور بال کو. امو تو کنم؟ اره، بسم الله الرحمن الرحیم. نمی‌خواد بسر. احتیاط کنم. بس، آو شی. توخ، توخ، رفت. عمر. خب، تو گیرنگ با ما بالفضل نه. آو، به اینجا آو خالی نیه، خب؟ آو که باشه، خودم زو خاطر هوشیاری نه. خب. بیا، بیا. آو رم شیو کدی خو، نال دان دیگ خو ره ما کم منم. بسم الله الرحمن الرحیم. یک فت اولش بسم الله، یک فت آخرش خو. ولی دیدگاه کشش اشتیم. آه، اوش بیزو. شد؟ بله. اینالی تو آتش رو دوک دیگه. خود دیگه اشتو کردی آتش سر، نه؟ آره. خاگه خوب چوی کټک چای بیل تزور خم چوا وو خورا نگید. خبرت نره. کوچه رم سرک دی، آتیش رم تای شو دوک دی، اینالی ایر میلی که پخته شنه. چند ساعت میلی پخته شنه؟ باش یک دفعه آوا بیگره، خو خوب مست آوا که گرفت دیگ، از او بعد. نه، تا ننی که مست آوا گرفت، اور می سیل نی، اور 10 دقیقه یا 20 دقیقه میلی که دمزو آوایش نه، از او بعد می تانی. مو تو زود پخته نمیشه، قندیم. ره. تا او خاطر مو موری شایسته آردین، ده بل سرخی میشی، چای مخوری. کوگم منی نمونی؟ کوگم منی، ها. خب. خب، دیگ از مو پخته شد. اینالی دانچ واز کنم، سعی کنم که پخته شده نشده. بسم الله. پخته شده. خیر از دان واز کن. این ماشاءالله ایسپگی فقط پونبه وری، سعی کن. ما اینال شایسته ایسپگی زی کسته قدی اور قمی نمشه خو. ایرا میگرم خوب قدی کوچه لید نم. خوب امی تر لید شنه دیگه خو. اور قمی که لید شد، او خوب شمه. او نکو، اور گډوډ نکو. گډوډ مزم دیگه خو. زهرا، چند سال شده کوشه مخوری؟ امزو تا بال که خود خوره شنیختم، ما کوچه خوردم، چون ای کوچه کسته غذای ازرگیه نه؟ از وقت بوده. از وقت بوده دیگه. خصوصا در زمستان زیادتر کسته مردم ازی پختنه قد قدید. خوب مزه‌دار دیگه میده. شایسته یم یم. خوب بسه دیگه. بیرو که خوب لید شنه نو قدید مدید چه خوب دقیقه چه گم شنه. قصدری میس بگیشتن تو برکنی بخوری مومد بوم. امیر که سورک دید روغن شیو نگدی چرا؟ ای انو امو قص یک اینمیت پرکله قدید دقیقه چه برتک دادم. اوش نگدی اونم زو خاطر روغن شیو نگدم. ره. روغن زیاد خوب نیه خو. بسم الله. اره، بسم الله اشتو بکی. دانش قدر خوش داره یا آش؟ آردوشی. آردوشی؟ گډوډ نی دیگه مخوری. شایسته بس می آردیم را یا نه؟ بیگرم. یک قاشق دیگه دانش پورته کن. خب، دانش را؟ بس. بس؟ خاصه. دوستا، ما کوچر گرفتیم، حال موریم ده خانه بخوریم. بس نه زهرا، پیشنه دفعه خو مار بس کرد. خو، الا پیشنه دفعه بس شاید این دفعه هم بس کنه. خیر، اگه نشد پسم میم دیگ را کشتم برم ده خانه خو. نزدیک برم میلو میره. شیون آردیم بخوری. دیگه نان بخوریم. سه برد. پیش. اول ما بیگرم بلدی خو شایسته. مادر گشنه شدم. بلدی از من کم بیار. کم. بس، بس، بس. تشکر. خب، اینال بخور که چه رقم هم ده. حالا قدر سرخ. بسم الله الرحمن الرحیم. بخور دردت بفهمونم خو. یم یم. خیلی مزه‌دار. دیگر رقم خوشم ده. دوستای عزیز، کوچه که زهرا پخته کرده بسیار زیاد خوشمزه ده، بسیار خوب شمده. زهرا، از نظر خود تو چه رقم ده؟ الا قدر خوب شمده، چون یک شش هفت رقم پرتک ده، مزه بخینچ برشتم تا خوب خوب شمده. خوب خوب شمده دیگه. دوستایم بود برنامه ما تا ویدیوی بعد، خدا نگهدارتون.